салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Тамошобинон, ҳамватанони азиз, мардуми шариф Тоҷикистон. имрӯз тасмим гирифтем ки як масҷиди беҳтарин дар давлати Олмон дар шаҳри Кёлн ба шумо нишон батем, ки чӣ хеле ки мешавад бо такрор мекунем, ҷои обуфурӯше. боз такрор мешавад ки мақсади давлат мардуми ҳукуматдорош масеҳиянд. ин шумо тамошо кунем масҷида дар давлати масеҳиё. хуб, инҷа ҷои намозгузороша дохили масҷида. имрӯз ҷамъа буд, мутаассифона мо ҷамъа дайрон накардем, нишон медодем ки чӣ гуна чӣ хелай. иншааллоҳ ҷамъаи дигар нишон медиҳем. اینجا جای خطبه‌خوانیه، امام خطبه میخونه. اینجا جای امر معروف کنی. اینجا جای معظمه، جای اذانگویی. اینم کارگاه مسجدم. این دیگه متر جای زنکاه. اینا کودک‌ها هم هستند. زنک‌ها نماز میگذارن. اینا زنک نماز خونده است. ماشاءالله بهترین. اینجا جای امامه. امام نماز میخونه. даромадош як 4-5 даромад дора. دیگه метр ҷои занаку намоз хондан. این جای خطبه‌خوانیه. اینجا مردمی همو کسی فراش میاد کتاب میخونه. مردم پنسیونروش میشن، مسافردوش میان اینجا کتاب خونه میش نقران خونه ذکر کرده. این اینجا صحن مسجده. صحن مسجد چخیلی که شمختان شده دخترک کرده سطر سیاه قدی پوشیدگیه. سطر سیاه پوشیدگی اومده مسجد نماز همه خونه میره و بشر ده بشر اینجا حق و حقوق داره. رنگ متاسفانه رنگ توجیکستان نیست. انشالله رنگ توجیکستان نیست اینجا. اینه اینجا مدرسه شه. به پول هر کسی که میخواد بیا درس بخونه. براش مدرسه شه. خیلی طرفش یه جای تورات خونه شه و ایست چای خونه شه و همه چیز داخل هم اونجاش داخل شدگیه. لسنیسه شه. تقریبا شب بگیریم در همه آلمان ممکن که یک 82 میلیون 7 یا 8% همین چی باشه مسلمان باشه. دیگرش اتئیست، مسیحی، بودیست، بسیار دینای دیگره. اینا در چهارراه مرکز شهر ده. در مرکز شهر.
اینا چیکار نه در مرکز سنتری شهر همون شتات کلون. اینا شما خودتون رشن بروره که پیشوای تاجیکستان و گفتی خودش پیشوا اسباب‌زور صلح همه چی میگه ما 10 باشه حج میرم 20 سالشی اسلام آموخته هستم. یکی مردم نماز گذاری دا من میکنن. این لیسنس دیگری شاید ولی یک روز جمعه دیگه انشالله بیام کودک‌ها را نشون میدم که تو کودک‌های شیرخه را در مسجد میگردن. یکم کسی زپرتید نیست. این مردم نه پیشوا دارن نه پسوا. نه شکرانه میرکل میکنن نه شکرانه ایام کسی دیگه. این همو ببینیم مسجد در سنتر شهر ترین، تراموای، مترو همه چیش درگیرش هست. اینا خلاصه کنه ببینه شما اینا پیشوای ملت تاجیکو پیشوای ملت اون چقدر ظلم بالای سر شما بالای سر مسلمانان میاره چقدر عذاب مشقت میاره. این اینجا همه مذهب ها هست چی شافعی چی مالکی چی حنبلی لوبوی مذهب هست هیچ که بهش کار نداره. این در یک دولت مسیحی که بگن 7% مسلمان داره مسجدش دیدید چه مسجد داره مردم تاجیکستان نختم ببینه ان شاء الله دیگه از شما من هم میگم شما چیکار کنید شما همینجا ببینه رشته‌تون بروره. خب در آخر سلام علیکم و رحمت الله و برکاته. ان شاء الله ویدیو را پادپیسات کنید لایک مونه ان شاء الله ویدیوی نو به نزدیکی خدا خواهد میبروید ان شاء الله. سلام علیکم و رحمت الله.